آزاد ويو يوٽيوب چينل ۾ ڀليڪار آئون آهيان آزاد مختيار جروار پيارا ساٿيو هر روز جيان اڄ به توهان جي لاء وتائي فقير جو انتهائي دلچسپ قصو کڻي حاضر ٿيا آهيون سائين هن گفتي ۾ انتهائي سمجھ ڀري ڳالهه آهي جيڪڏهن ويڊيو مڪمل ڏسندا ته پوري ڳالهه توهان کي سمجھ ۾ اچي ويندي ساٿيو جيڪڏهن چينل تي نيو آهيو ته چينل کي سبسڪرائب ڪرڻ نه وسارجو سائين منهنجا ڳالهه ڪندا آهن ته هڪ ڀيري ڪنهن واهه جو بند ڀڄي پيو. سائين منهنجا جيئن اڪثر پاڻ وٽ برساتن دوران ٻوڏن دوران ائين ٿي ويندو آهي ته واهن کي شاخن کي گهارا پئجي ويندا آهن سو ائين هڪ ڀيري واهه کي ڪٿان گهارو پئجي ويو بند ڀڄي پيو ته اتي جا آس پاس جا جيڪي زميندار هئا ته انهن پنهنجي ڪمدار کي حڪم ڪيو ته ڪمدار وارو ڪر، ڇيڙ وٺي وڃ ۽ اهو گهارو ٻڌرائج. سم جا ڪمدار ته حڪم جا بندا هوندا آهن، سو زميندارن جي دٻ ايندي آهي ته ڪمدار هارين تي ڪاوڙ ڪڍندا آهن. سو سائين منهنجا ڪمدار ڇيڙ وٺي وڃي ڪم شروع ڪيو ۽ گهارو ٻڌڻ ۾ لڳي ويا. سي چون ٿا ته گهارو به تمام گهڻو هو ۽ زبردست گهارو پيل هو، جنهن ڪري بند ٻڌڻ ۾ ڏاڍي ڏکيائي پيش پئي آئي. ۽ هارين به گهڻيئي ڪوششون ڪيون، ڇيڙين گهڻيون ڪوششون ڪيون پر بند ٻڌڻ ۾ تمام گهڻي ڏکيائي پيش پئي آئي. ڪمدار زب ڪاوڙ ۾ ڳاڙهو ٿي ويو ۽ ماڻهن کي تڙيون چاڙهيائين ۽ دڙڪا داٻا ڏنائين هارين کي ته ٻڌو ڇيڙ ٻڌو جلدي ڪريو وارو ڪريو فصل ٿو ٻڏي رئيس ڪاوڙبو. سائين منهنجا ماڻهن به گهڻئي وس ڪيا پر پاڻي سان وس ڪونه هلين. ٻوڏن جي دوران دريائن ۾ جڏهن چاڙهه ٿيندو آهي ته توهان پاڻ به واقف هوندا ته پاڻي وس کان گهڻو هوندو آهي. سائين منهنجا هاري پنهنجي زور ۾ لڳل هئا ٻڌ ٻڌا ۾ لڳل هئا زميندار جي دٻ هئي ۽ ڪمدار هارين تي ڪاوڙيل هو ڳاڙهو ٿيل هو ۽ ان ئي بند جي ڀرسان وري عام ماڻهن جو اچ وڃ جو گس پڻ هو جتان اوي سوي پيو ماڻهو لنگهندو هو، پيو ايندو هو ڪو ويندو هو. جيڪي به ماڻهو اتان لنگهندا هئا تنهن کي ڪمدار داٻا ڏئي ڦاسائيندو هو ۽ چوندو هو ته بابا بند ٻڌرايو ۽ زميندار وٽ بنا بند ٻڌرائڻ جي ويس ته ڏاڙهي مان ڏاڙهي پٽبي ۽ منهنجي بيعزتي ٿيندي ته تنهن ڪري اتان ڪنهن کي به ڇڏيندو ڪونه هو جيڪو به اتان وٺندو هو. ايندل ويندل جيڪي به هوندا هئا سي ڇيڙ ۾ سائين واهه ٻڌڻ ۾ لڳي ويا. سي منهنجا ڳالهه ٿا ڪن ته اتفاق سان وتايو فقير ۽ ٻيا ٻه ڄڻا به اتان اچي لنگهيا. انهن جي به ڦٽي اتان ئي اچي لنگهيا. سي منهنجا ڪمدار ٽنهي کي ڪاوڙ مان هڪل ڪئي، هي ٽئي ڄڻا هيڏي اچو هيڏي. ڪير مڙس آهيو ڪيڏانهن ٿا وڃو؟ ويندڙ خبرون چارون ٻڌايو، گهارو لڳو پيو آهي ۽ توهين ٽيلارا ڏيندا ۽ وڃو پيا. سي منهنجا ٻه ڄڻا جيڪي وتائي کان علاوه هئا انهن چيو ته ٻيلي اسين فلاڻي رئيس جا ماڻهو آهيون ۽ رئيس جي مينهن فلاڻي هنڌ آهي اسين اها مينهن ڪاهڻ ٿا وڃون ٻيو مڙئي خير آهي ڪمدار. سمجهه ڪمدار جو رئيس جو نالو ٻڌو ڪنهن وڏيري جو نالو ٻڌو سو مڙئي ماٺ ڪيائين ۽ انهن کي موڪل ڏنائين ته ٻيلي وڃو ڇڏيو جند ڇو ته انهن تي ڪمدار جو وس نه هليو وري جو وتائي فقير کي چيائين ته تون ڪنهن جو ماڻهو آهين ڪاڏي ٿو وڃين وتائي فقير چيو بابا اسان خدا جا ماڻهو آهيون ڪنهن رئيس وڏيري جا ماڻهو نه آهيون اسان خدا جا ماڻهو آهيون آئون خدا جو ماڻهو آهيان ائين هتي ئي هلايان پيو وڃان پيو پنهنجي ڪم سان هتي اسين ڪمدار ڪاوڙجي پيو ۽ چڙي چڙي چيائين تون جو خدا جو ماڻهو آهين ڇا ٻيا ٻيا اسين باقي چورن جا ماڻهو آهيون هل هيڏانهن هلي ڇيڙ ۾ ڪم آ ۽ دٻا ڏئي وتائي کي چيائين ته هل ڇيڙ ٻڌرا سائين منهنجا ڪمدار جي انهن خبرن تي انهن ڪاوڙ تي وتائي فقير آسمان ڏي نهاري وتائي فقير آسمان ڏي نهاري معصوم سان تمام خوبصورت ڳالهه ڪئي ۽ پنهنجي رب پاڪ کي مخاطب ٿي چيائين ته مولا تنهنجو مان ته وڏن جهڙو به ڪونهي سائين منهنجا وتائي فقير جي ان گفتي کي اميد آهي توهان سمجهي ويا هوندا ته وتائي هن گفتي ۾ ڪهڙي ڳالهه ڪرڻ چاهي پئي. سائين هن قسم جون وڌيڪ قصا ڪهاڻيون ٻڌڻ جي لاء اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ۽ اسان جي فيسبوڪ پيج کي فالو ڪندا ۽ دعائن ۾ ياد رکجو الله حافظ.